ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بۈگۈن سىلەر بىلەن ئۆتىدىغان دەرسىمىز ماۋزۇسى چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيە. ئەمدى چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيەگە توختىلىپ ئۆتكەنسەك، چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيە دەپ بىرىنچى ئېتىدىن چىقىپتۇ چەكسىز. دېمەك، بۇ داۋاملىشىۋېرىدۇ ۋە Q مودۇل بويىچە بىردىن كىچىك بولغان ئەھۋالدا بۇنى چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيە دەپ ئېيتىشقا بولىدۇ. ئېيتايلۇق. 3، 1.5، 0.175، 0.375 ۋە شۇنىڭغا ئوخشاش. بۇنى ئۆزۈڭلار بايقىۋالساڭلار، بايقاپ ئولتۇرساق، بۇ يەردە بىرىنچى ئەزاسى ئۈچكە تەڭ، ھەسسىلىكى بولسا قانچىگە تەڭ؟ ئىككىدىن بىرگە تەڭ. شۇنداق داۋاملىشىپ كېتىپ بارىدۇ. دېمەك، بۇ يەردە ھەسسىلىك مودۇل بويىچە بىردىن كىچىك ۋە چەكسىز داۋاملىشىدىغان پروگرېسسىيەنى چەكسىز كېمىگۈچى پروگرېسسىيە دەپ ئېيتىدۇ. يەنى بۈگۈنكى بىز دەرستە مۇشۇ چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيەنىڭ قوشۇندىسى تاپىدىغان بولىمىز. ئۇ قوشۇندا S دېگەن فورمۇلا بەلگىلىنىدۇ. ئىندېكسى ھېچقانداق N يوق. N ئۇ ئەزالار سانىنى بىلدۈرەتتى. بۇ يەردە ئەزالارمۇ چەكسىز. S تەڭ، فورمۇلا ئوڭاي، B1، بىر مىنۇس Q. يەنى بىرىنچى ئەزانى بىر بىلەن ھەسسىلىكىنىڭ ئايرىمىسىنى قويىمىز، بۆلۈۋېتىمىز. مانا بۈگۈنكى بىزگە دەرسىمىزگە كېرەكلىك يالغۇز فورمۇلا. بۈگۈنكى دەرس بويىچە. قېنى بۇ ۋاقىتتا مىساللارنى قاراشتۇرايلۇق. مۇنداق دەيدۇ. مۇشۇ بېرىلگەن بىرىنچى مەن يازغان تىزمىنىڭ قوشۇندىسىنى تاپايلۇق. بۇ يەردىن چۈشەنگىلى بولىدۇ. B1 تەڭ قانچىگە؟ ئۈچكە. Q تەڭ قانچىگە؟ ئىككىدىن بىرگە. S تەڭ سول بەلگە. S تەڭ ئېشىش. S تەڭ فورمۇلىسى B1، بىر مىنۇس Q. بۆلۈنگەن، دۇرۇسمۇ؟ S تەڭ بىرىنچى ئەزانىڭ ئۈچنى قويىمىز. بىر ئېلىنغانچە ئىككىدىن بىرگە تەڭ. تەڭ ئۈچ. بىردىن ئىككىدىن بىر ئالسا ئىككىدىن بىر. ئۈچنى ئىككىدىن بىر بۆلسە قانچە بولىدۇ؟ ئالتە. كېلەسى مۇنداق مىسال قاراشتۇرايلۇق. مىنۇس ئۈچتىن 16 قوشۇلغان ئۈچتىن سەككىز مىنۇس ئۈچتىن تۆت قوشۇلغان ئۈچتىن ئىككى قوشۇلغان كۆپچىلىككە شۇنىڭغا ئوخشاش داۋاملىشىدۇ. بۇ قوشۇننى تېپىش كېرەك. قوشۇن نېمىگە تەڭ؟ بۇ بىزدە نېمە بولىدۇ؟ گېئومېترىك پروگرېسسىيە بولىدۇ. چۈنكى B1 بىزدە مىنۇس ئۈچتىن 16گە تەڭ. B2 بىزدە ئۈچتىن سەككىزگە تەڭ. بۇ يەردە بىز پايدىلىنىپ، B2نى B1 بۆلۈۋەتسەك، بىزگە نېمە بېرىدۇ؟ ھەسسىلىكىنى بېرىدۇ. ئەگەر ھەسسىلىكى تەڭ مىنۇس، كەچۈرسە، ئۈچتىن ئىككى، ئۈچتىن سەككىز كەلمەيدۇ. ئۈچتىن سەككىز بۆلۈنگەن مىنۇس ئۈچتىن 16 تەڭ، بۇ يەردە قىسقىرايدۇ ئۆزئارا، ئۈچ بىلەن ئۈچ. بۇ يەردە قالدى مىنۇس، مەخرىجى 16، سۈرىتى سەككىز، مىنۇس ئىككىدىن بىر. دېمەك، ھەسسىلىك قانچىگە تەڭكەن؟ مىنۇس ئىككىدىن بىرگە تەڭكەن. دېمەك، قوشۇندىسى تېپىش كېرەك. S تەڭ فورمۇلىچە B1، بىر ئېلىنغان Q. ياكى تەڭ. بىرىنچى ئەزا بىزدە مىنۇس ئۈچتىن 16، بىر ئېلىنغانچە مىنۇس ئىككىدىن بىر. دېمەك، بۇ سەلبىي سان تىرناقچە ئىچىگە يېزىلىدۇ. تەڭ مىنۇس ئۈچتىن 16. بۇ يەردە بۇ ئىككى مىنۇس بىزگە پلۇسنى بېرىدۇ. بىرگە ئىككىدىن بىر قوشساق، بىر پۈتۈن ئىككىدىن بىر. ئۇنى ناتوغرا كەسىر ئايلاندۇرساق، ئىككىدىن ئۈچ تەڭ مىنۇس ئۈچتىن 16 كۆپەيتىلگەنچە بولىدۇ، ئۈچتىن ئىككى بولىدۇ. شۇ چاغدا مىنۇس توققۇزدىن 32 بولىدۇ. جاۋابى مىنۇس توققۇزدىن 32. كېلەسى بىزدە مىسال. بۇ ھېساب بېرىپتۇ. بۇنى بىز بايقاپ ئولتۇرساق، بۇمۇ بىزدە قوشۇلغان كۆپچىلىك دەپ بېرىلسە، بۇمۇ چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيە بولىدۇ. مۇشۇ پروگرېسسىيەنىڭ قوشۇندىسى تاپايلۇق. قېنى، ئۇنداقتا بۇ ئالدى بىلەن ھەسسىلىكنى تاپايلۇق. ھەسسىلىكنى تېپىش ئۈچۈن كېلەسى ئەزاسىنى ئالدىنقى ئەزاسىغا بۆلۈۋېتىمىز. ئەگەر B2نىڭ ئورنىغا بىز تومۇر ئاستى ئۈچ، ئىككى قوشۇلغان تومۇر ئاستى ئۈچنى بۆلىمىز تومۇر ئاستى ئۈچكە. ئۆزئارا قىسقىرىدۇ. جاۋابى بىر بۆلۈنگەن ئىككى قوشۇلغان تومۇر ئاستى ئۈچ بولىدۇ. ئەمدى ئىرراتسىئونال قۇتۇلۇش ئۈچۈن ئىككى ئېلىنغان تومۇر ئاستى ئۈچكە سۈرىتىنى ھەم مەخرىجىنى كۆپەيتىپ بېرىمەن. تەڭ مەخرىجىم بولىدۇ. ئىككىنىڭ كۋادراتى ئېلىنغان تومۇر ئاستى ئۈچنىڭ كۋادرات بولىدۇ. سۈرىتىدە ئىككى ئېلىنغان تومۇر ئاستى ئۈچ بولىدۇ. تەڭ ئىككىنىڭ كۋادراتى تۆت، تومۇر ئاستى ئۈچنىڭ كۋادراتى ئۈچ. تۆتنى ئۈچتىن ئالساق بىر، بىر سۈرىتى ئۆسۈپ چىقىدۇ. شۇڭا جاۋابى قانچە بولدى؟ ئىككى ئېلىنغان تومۇر ئاستى ئۈچ بولدى ھەسسىلىكى. ئەمدى ئومۇمىي ئەزالارنىڭ قوشۇنى تېپىش ئۈچۈن S تەڭ فورمۇلىسى قانداق؟ B1، بىر ئېلىنغان Q بۆلۈنگەن، دۇرۇسمۇ؟ تەڭ بىرىنچى ئەزاسى بىزدە تومۇر ئاستى ئۈچ، بىر ئېلىنغان ھەسسىلىكى ئىككى ئېلىنغان تومۇر ئاستى ئۈچ. تەڭ تىرناقچىلارنى ئېچىۋەتسەك، سۈرىتى ئۆسۈپ يېزىپ قويايلۇق. شۇ ۋاقىتتا بىر ئېلىنغان ئىككى قوشۇلغان تومۇر ئاستى ئۈچ بولدى. تەڭ يىغىشتۇرساق، تومۇر ئاستى ئۈچ، مەخرىجىدە تومۇر ئاستى ئۈچ پلۇس بىر بولدى. ئىرادە سانى قۇتۇلۇش ئۈچۈن تومۇر ئاستى ئۈچ ئېلىنغان بىرغا سۈرىتىنى ھەم مەخرىجىنى كۆپەيتىپ بېرىمەن. كەچۈرسىلەر، مەيدە يىغىشتۇرغان ۋاقىتتا تومۇر ئاستى ئۈچ مىنۇس بىر بولىدۇ. دېمەك، بۇنى تومۇر ئاستى ئۈچ پلۇس بىرغا كۆپەيتىپ بېرىمىز. تومۇر ئاستى ئۈچ پلۇس بىرغا كۆپەيتىپ بەرسەك، تەڭ مەخرىجىدە تومۇر ئاستى ئۈچنىڭ كۋادراتى ئېلىنغان بىرنىڭ كۋادراتى بولىدۇ. سۈرىتىدە ھەر بىرسىنى تومۇر ئاستى ئۈچ كۆپەيتسەك، تومۇر ئاستى ئۈچنى تومۇر ئاستى ئۈچ كۆپەيتسەك، ئۈچ قوشۇلغان تومۇر ئاستى ئۈچ بولىدۇ. تەڭ مەخرىجىدە ھېسابلاۋېتەيلۇق. تومۇر ئۈچنىڭ كۋادراتى ئۈچ، بىرنىڭ كۋادراتى بىر، ئۈچتىن بىرنى ئالساق ئىككى، سۈرىتى ئۈچ قوشۇلغان تومۇر ئاستى ئۈچ. شۇڭا جاۋابى ئۈچ قوشۇلغان تومۇر ئاستى ئۈچ بۆلۈنگەن ئىككى بولدى. كېلەسى بىزدە مۇنداق تەڭلىمە. بىر بۆلۈنگەن ئىكس قوشۇلغان بىر قوشۇلغان ئىكس قوشۇلغان ئىكسنىڭ كۋادراتى قوشۇلغان ئىكسنىڭ ئۈچ دەرىجىسى قوشۇلغان ۋە شۇنىڭغا ئوخشاش داۋاملىشىۋېرىدۇ. قوشۇلغان ئىكس ئېن دەرىجىسى، بۇ يەردە داۋام بار، تەڭ جاۋاب ئىككىدىن توققۇزغا. مۇشۇ تەڭلىمە يېشىش كېرەك. بۇ يەردىن دەيدۇ، مودۇل ئىكس كىچىك ياكى تەڭ بىردىن دەيدۇ. ئۆزىمىز بايقاپ ئولتۇرساق، بۇ بىزدە چەكسىز كېمىيگۈچى گېئومېترىك پروگرېسسىيە بولىدۇ. چۈنكى بۇ يەردە بارلىقىنى ئىكس كۆپەيتىدۇ. ئىكس كۆپەيتسەك بىر بولىدۇ، ئىكس كۆپەيتسەك ئىكس، يەنە ئىكس كۆپەيتسەك ئىكس كۋادرات. دېمەك، ئىكس كۆپەيتىلىپ كېتىپ بارىدۇ. كۆپەيتىلىپ كېتىپ بارغان سانىمىز بۇ بىز ھەسسىلىكى بولىدۇ. يەنە ھەسسىلىكى مودۇل بويىچە بىردىن كىچىككە. دېمەك، فورمۇلا بويىچە S تەڭ B1 بۆلۈنگەن بىر مىنۇس Q. شۇنداققۇ؟ دېمەك، ھەسسىلىك تاپايلۇق. ھەسسىلىك تېپىش ئۈچۈن كېلەسى ساننى ئالدىنقى سانغا قويىمىز، بۆلۈۋېتىمىز. قالغان كېرەك بولسا ئىكس كۋادرات ئىكس بۆلۈۋەتسەك بولىدۇ. ئىكس چىقتى. دېمەك، فورمۇلا بويىچە بىرىنچى ئەزاسىنىڭ ئورنىغا قانچە قويىمىز؟ بىر بۆلۈنگەن ئىكس. مەخرىجىگە بىر ئېلىنغان ھەسسىلىكى قانچە تەڭ؟ ئىكس تەڭ قانچە؟ ئىككىدىن توققۇز. دېمەك، بىز سول تەرىپى بۇ تەڭلىمىدىكى چەكسىز كېمىيگۈچى گېئومېترىك پروگرېسسىيە بولغانلىقتىن، بىز بۇ فورمۇلا بويىچە مۇنداق يېزىۋالدۇق. سول تەرىپىنى. ئوڭ تەرىپىدىكى ئىككىدىن توققۇزنى ئۆز پېتىچە كۆچۈرۈپ قويدۇق. ئەمدى بۇ يەردىن يات تومۇر تاپايلۇق. ئىكس تەڭ ئەمەس نولغا بولۇشى كېرەك. ھەم بىر ئېلىنغان ئىكس تەڭ ئەمەس نېمىگە؟ نولغا. بۇ يەردىن ئىكس تەڭ ئەمەس نولغا، ئىكس تەڭ ئەمەس بىرگە بولىدۇ. بىزنىڭ يات تومۇرلىرىمىز مانا. ئەمدى ئومۇمىي مەخرەج بېرىپ كۆپەيتسەك، بۇ يەردە ئومۇمىي مەخرەجى بىر ئېلىنغان ئىكس دەپ، ھەر ئىككىلا تەرەپنى بىر ئېلىنغان ئىكس كۆپەيتەيلۇق. كۆپەيتىلگەن بىر مىنۇس ئىكس دەپ يېزىپ قوياي. شۇ چاغدا ماياققا بىردىن تېگىدۇ، ماياققا بىر مىنۇس ئىكس تېگىدۇ. شۇ چاغدا بىر بۆلۈنگەن ئىكس تەڭ ئىككىدىن توققۇز ئېلىنغان توققۇز ئىكس بولىدۇ. ئەمدى يەنە ئىكس كۆپەيتىپ بېرەي. بۇ ياققا بىردىن بولىدۇ، بۇ ياققا، كەچۈرسە، بۇ ياققا ئىككىدىن تېگىدۇ. ئىككى ئىكس كۆپەيتىپ بەرسەك، ئومۇمىي مەخرىجى بۇ ياققا ئىكستىن تېگىدۇ. شۇ چاغدا ئىككى تەڭ توققۇز ئىكس ئېلىنغان توققۇز ئىكس كۋادرات بولىدۇ. ئەمدى ئوڭ تەرەپتىكىنى سول تەرەپكە ئۆتكۈزسەك، شۇ چاغدا توققۇز ئىكس كۋادرات ئېلىنغان توققۇز ئىكس پلۇس ئىككى تەڭ نول بولىدۇ. دىسكرىمىنانت تاپسام، 81 ئېلىنغان تۆت كۆپەيتىلگەن توققۇز كۆپەيتىلگەن ئىككى تەڭ 81 ئېلىنغان 72 تەڭ توققۇزغا. ئىكس بىرىنچى تومۇرى تەڭ توققۇز ئېلىنغان ئۈچ بۆلۈنگەن 18 تەڭ ئۈچتىن بىر. ئىكس ئىككى تەڭ توققۇز قوشۇلغان ئۈچ بۆلۈنگەن 18 تەڭ 18دىن 12 بولىدۇ. ئالتىگە قىسقارتسام، ئۈچتىن ئىككى بولىدۇ. شۇڭا جاۋابى قانچە بولدى؟ ئۈچتىن بىر ۋە ئۈچتىن ئىككى بولدى. بىزدە كېلەسى مۇنداق ھېساب. چەكسىز كېمىگۈچى گېئومېترىك پروگرېسسىيەنىڭ قوشۇندىسى ئۇنىڭ بىرىنچى ئەزاسىدىن ئۈچ ھەسسە ئوشۇق. مۇشۇ پروگرېسسىيەنىڭ ئىككىنچى ئەزاسىنىڭ تۆتىنچى ئەزاسىغا نىسبىتىنى تېپىڭلار دەيدۇ. يەنى بۇ يەردە B2 بۆلۈنگەن B4نى بىزدىن سوراۋاتىدۇ. يەنى ھېسابلىنىش شەرتى بويىچە مۇنداق دەيدۇ، بۇ يەردە چەكسىز كېمەيگۈچى گېمە پروگرېسسىيەنىڭ قوشۇندىسى ئۇنىڭ بىرىنچى ئەزاسى ئۈچ ھەسسە ئوشۇق. دېمەك، فورمۇلىسى قانداق؟ S تەڭ B1، بىر ئېلىنغان Q، دۇرۇسمۇ؟ بۆلۈنگەن. ئەمدى بۇ قوشۇندا مانا، بۇ مانا بىرىنچى ئەزا. بۇ قوشۇندا، مۇشۇ قوشۇندا بىرىنچى ئەزادىن ئۈچ ھەسسە ئوشۇق. دېمەك، بۇ يەردە 3B1 دەپ يازىمىز. 3B1 تەڭ، قالغىنى ئۆز پېتىچە قالىدۇ. B1، بىر ئېلىنغان Q. ئەمدى مەشەدىن بىر ئېلىنغان Qنى تېپىۋالايلۇق. چۈنكى بۇ نېمە ئۈچۈن تاپىمىز دېگەندە، ئەمدى مەسىلەن مۇنى چۈشەندۈرۈۋېتەي. ئەمدى B2 بۆلۈنگەن B4 تەڭ، B2 دېگىنىمىز B1 كۆپەيتىلگەن Q، شۇنداققۇ؟ B4 دېگىنىمىز B1 كۆپەيتىلگەن Qنىڭ كۇبى، شۇنداققۇ؟ تەڭ B1 بىلەن B1 قىسقىرايدۇ، Q بىلەن Qنىڭ كۇبى قىسقىراپ كۋادرات قېلىپ قالىدۇ. شۇ يەردە بىر بۆلۈنگەن Q كۋادرات. دېمەك، B2نىڭ B4كە نىسبىتى دېگىنىمىز بۇ بىر بۆلۈنگەن Qنىڭ كۋادراتىغا تەڭ. دېمەك، بىز بۇ يەردە ئۆزگەرگۈچى Q، دېمەك، Qنى تاپساقلا، بىز بىرنى Q كۋادراتقا بۆلىمىز، شۇ چاغدا B2نى B4كە بولغان نىسبىتىنى تاپقاندەك بولىمىز. دېمەك، بۇ ھېسابتا بىر ئېلىنغان Qنى تېپىش ئۈچۈن بىز ئاستىغا بىرنى يېزىپ بېرەيلۇق. ئالتىنچى سىنىپ پروپورسىيەنى ئۆتتۇق. بىر ئېلىنغان Q تەڭ بىرنى B1 كۆپەيتىپ، 3B1غە نېمە قىلىمىز؟ بۆلۈپ بېرىمىز. بىرنى B1 كۆپەيتسەك B1، 3B1غە مانا بۆلدۇق. B1 بىلەن B1 نېمە قىلىپ ئۆزئارا قىسقىرايدۇ. شۇ چاغدا بىر ئېلىنغان Q تەڭ ئۈچتىن بىر بولدى. مەشەدىن Qنى تېپىش ئۈچۈن نېمە قىلىمىز؟ بىردىن ئۈچتىن بىرنى نېمە قىلىمىز؟ ئېلىۋېتىمىز. قانچە قىلدى؟ ئۈچتىن ئىككى. بىز Qنى تاپتۇق. ئەمدى B2نىڭ B4كە نىسبىتى دېگىنىمىز ئۇ بىر بۆلۈنگەن Q كۋادرات ئىدى. ئەمدى تەڭ Qنىڭ ئورنىغا ئۈچتىن ئىككىنى قويىمىز. بىر ئۆز پېتىچە قالدى. ئۈچتىن ئىككىنىڭ نېمىسى؟ كۋادراتى. بۇنى كۋادراتلىساق، توققۇزدىن تۆت بولىدۇ. ئەمدى بىردىن توققۇزنى تۆتكە بۆلسەك، بۇ ئەكسىنچە دۈم ئۆرۈلۈپ كۆپەيتىلىدۇ. تۆتتىن توققۇز. شۇنىڭ بىلەن B2نىڭ B4كە بولغان نىسبىتى تۆتتىن توققۇزغا تەڭ. جاۋابى تۆتتىن توققۇز. كېلەسى مۇنداق دەيدۇ، ھېسابلاڭلار دەيدۇ. بۇ ئەمدى بەزىدە مۇشۇنداق ھېسابلار ئولىمپىيادا ھېسابلار كېلىپ قالىدۇ. ئەمدى بۇنى قانداق تاپىمىز؟ ئەمدى بۇنى ياخشىلاپ چۈشىنىش ئۈچۈن بىز دەرىجىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىشىمىز كېرەك. بۇ بەشنىڭ ئىككىدىن بىر دەرىجىسى. دېمەك، بېرىلگەن ئىپادىدە تەڭ دەپ قويايلۇق. تەڭنىڭ ئالدىدا مانا بېرىلگىنى بار، دۇرۇسمۇ؟ تەڭدىن كېيىن بەشنىڭ ئىككىدىن بىر دەرىجىسى بولىدۇ. كۆپەيتىلگەن بۇ بەشنىڭ ئۆزى ئىككىدىن بىردى، بۇ تومۇر بىلەن تۆتتىن بىر بولۇپ كېتىدۇ. بەشنىڭ تۆتتىن بىر دەرىجىسى. كۆپەيتىلگەن بەشنىڭ بۇ ئىككىدىن بىر، بۇنىڭ بىلەن تۆتتىن بىر، بۇ سىرتقى بىلەن سەككىزدىن بىر. ۋە شۇنداقلا بەشنىڭ كۆپەيتىلگەن 16دىن بىر. شۇنداق داۋاملىشىپ كېتىۋېرىدۇ. ئەمدى ئاساسلىق بىردەك دەرىجىلەرنى كۆپەيتكەندە، ئاساس ئۆز پېتىچە قېلىپ، دەرىجە كۆرسەتكۈچلىرى نېمە قىلىدۇ؟ ئۆزئارا قوشۇلىدۇ. دېمەك، ئىككىدىن بىر قوشۇلغان، تۆتتىن بىر قوشۇلغان، سەككىزدىن بىر قوشۇلغان، 16دىن بىر قوشۇلغان، بۇ كۆپچىلىكى دەپ داۋام كېتىۋېرىدۇ. ئەمدى تەڭ. بىز بايقاپ ئولتۇرساق، بۇ كۆرسەتكۈچ بىز نېمە تۇرىدۇ؟ چەكسىز كېمىيگۈچى گېئومېترىك پروگرېسسىيە تۇرىدۇ. ئۇنىڭ بىزدە بىرىنچى ئەزاسى ئىككىدىن بىرگە تەڭ. كېلەسى ئىككىنچى ئەزاسى تۆتتىن بىرگە تەڭ. مۇشۇ يەردىن بىز ھەسسىلىك تېپىش ئۈچۈن ئىككىنچى ئەزاسىنى بىرىنچى ئەزاسىغا بۆلۈۋەتسەك، يەنى تۆتتىن بىرنى ئىككىدىن بىرگە بۆلۈۋەتسەك، قانچە چىقىدۇ؟ تۆتتىن بىر كۆپەيتىلگەن بىردىن ئىككى دۈم ئۆرۈلۈپ كۆپەيتىلىدۇ، ئۆزئارا قىسقىراپ، جاۋابى ئىككىدىن بىر بولدى. دېمەك، بىز ھەسسىلىك قانچىگە تەڭ؟ ئىككىدىن بىر تەڭ. دېمەك، بۇ بارلىق كۆرسەتكۈچلەرنىڭ قوشۇندىسى بۇ چەكسىز كېمىيگۈچى گېئومېترىك پروگرېسسىيە ھاسىل قىلغانلىقتىن، ئۇنى S تەڭ B1 بۆلۈنگەن بىر ئېلىنغان Q فورمۇلىسىدا ھېسابلاۋېتىمەن. تەڭ. بىرىنچى ئەزاسى بىزدە ئىككىدىن بىر، بىر ئېلىنغان ھەسسىلىك قانچىگە تەڭ؟ ئىككىدىن بىرگە تەڭ. تەڭ. ئىككىدىن بىر، بىردىن ئىككىدىن بىرنى ئالساق، ئىككىدىن بىر. ئىككىدىن بىرنى ئىككىدىن بىر بۆلۈۋەتسەك، بىر. دېمەك، بۇ بارلىقىنىڭ قوشۇندىسى قانچىگە تەڭكەن؟ بىرگە تەڭكەن. دېمەك، بەشنىڭ قانچە دەرىجىسى؟ بىر دەرىجىسى. بەشنىڭ بىر دەرىجىسى قانچىگە تەڭ؟ بەشكە تەڭ. شۇنىڭ بىلەن مانا ھېسابىمىز چىقتى. شۇڭا ھۆرمەتلىك دوستلار، مانا ئاز-ماز بولسىمۇ مۇشۇ چەكسىز كېمىيگۈچى گېئومېترىك پروگرېسسىيەنىڭ قوشۇندىسى توغرىسىدا بۈگۈن سىلەرگە دەرس ئۆتۈپ كەتتىم. مۇشۇ دەرس بويىچە قانداقتۇر بىر كەمچىلىكلەر بولسا، ئىلتىماسىڭلار بولسا، پىكىرلىرىڭلار بولسا، كوممېنتارىيە يېزىپ قويساڭلار بولىدۇ. بوپتۇ، خوش، ساق-سالامەت بولۇڭلار.